ڀائو پيلا اٿي پيلا. ڇا؟ پيلا ڀائو پيلا. اهي وري ڇا آهن؟ ڀائو پيلا. حيا شرم ڪري اسان رکندا آهيون پيلا ڙي. ڀائو اهي ٻاتو آ ڀا ڪيلا ٿو چوي ڇوڪرو. حبيب ڪلهه اسڪول ڇو نه آئين؟ سر مون کي بخار هيو مان تڏهن نه آيم. ڇوڪرا روشن تون ڇو نه آئين اسڪول؟ سر مان اچان نه اچان توهان کي ڇا آهي توهان کي پنهنجي فيس ملدي آهي نه ٽائيم تي. ته توهان نوڪر آهيو توهان. نه سائين نه مان نوڪر ناهيان مان سائين قمرالزمان قاهره منهنجو نالو آ اصلي اسان سائين گلگت جا آهيون. نه سائين مان چوان پيو ته. نه سائين نه اصلي اسان پوء وري پنڊي ۾ رهياسين اچي پوء وري مان وفاقي وزير به رهيس پيپلز پارٽي سان منهنجو گهرو تعلق آ. سائين مان اهو پيو چوان ته گهريلو ملازم آهيو توهان ته. جيڪڏهن گهرايو آ ته ظاهر آ هڪڙي ملازم کي گهرايو آ نوڪر آهيان نه مان گهريلو نوڪر آهيان. هيلو. جاني آء لو يو تون صرف منهنجي آهين نه. حبيب تون ته منهنجي پويان صفا چريو ٿي پيو آهين. چريا ڪونه هئاسين چريو ٿيو پيو آ ڀلي کلي سان.